ماشاء الله تعداد ڪافي آ آواز ۾ اهو جوش ڪونهي ڪو. نبي ڪونهن جي حديث آ ته توهان جو منهنجي مٿان صلوات پڙهڻ توهان جي گناهن کي ائين کائي ختم ٿو ڪري جيئن پاڻي باهه کي. پنهنجي پنهنجي گناهن جي بخشش واسطي ملي ڪري باآواز بلند تر صلوات. اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم صلوات. الحمد لله الذي نور قلوبنا بولاية الحسين وشرح صدورنا بمعرفة الحسين وزينا عيوننا ببكاء الحسين واملأ قلوبنا بمصائب الحسين. السلام عليك يا أبا عبد الله الحسين وعلى الأرواح التي هلت بفنائك عليكم مني جميعا سلام الله أبدا ما بقيت وبقي الليل والنهار. السلام على الحسين وعلى علي الأكبر ويا أبا الفضل العباس. امام زمانه ٿا فرمائن منهنجو سلام انهن چهرن تي جيڪي مٽبا رهيا. ائين نه فرمائن چهرن جا رنگ بدلجي ويا، فرمائن ٿا چهري جا رنگ بدلندا رهيا. ڪڏهن ظالم جي چماٽ سڪينه جي چهري جو رنگ ڳاڙهو ڪيو. خدا اوهان جي مڪان قبول فرمائي. عزاداران امام مظلوم ڪربلا طاهر ابن عبدالله نالي دمشقي شخص آ ته جتي حسين جو سر آهي اتي پهرو ڏي. چيو ته مان ڏٺو جڏهن ڌيء چيو زندان ۾ بابا شبير جا لب هليا سڪينه. جڏهن ٻيو دفعو چيائين بابا، چيو ته مان ڏٺو شبير جو سر تشت مان اٿيو. جڏهن کان واپس تشت تي آيو خالي تشت نه هليو، شام جو محل هليو. يزيد چيو طاهر ڇا آهي؟ مان چيو ظالم ڌيء هوڏي ٿي سڏي پيء هتي ٿو رهي ملائيندومانس. سائين زبان ۾ طاقت ناهي جملا پڙها ڪيئن کنئين؟ کڻي ڪري نه امام جي اڳيان آيو. امام فرمائن ٿا ائين نه کڻ، توکي ڪهڙي خبر ته هن کي ڪيئن کاربو آهي؟ منهنجي پيء بابي جي زلفن مان هٿ ڪڍ. اهي اهي زلفون آهن جن کي ڪنگي ڏيندي ماء ٿڪبي نه هئي. اهي اهي زلفون آهن جيڪڏهن نه حسين جي سر جو هڪ وار ٽٽي ها زهرا سڄو ڏينهن روئيندي هئي. عزادارن. مظلوم ڪربلا، مولا بابي جو سر کنيو، جملو چئي، بابا رت روئڻ واري پٽ جو سلام. مظلوم ڪربلا ٿو فرمائي، سجاد منهنجا به لک سلام جاني ڪيئن ٿي گذرئي؟ امام فرمائن ٿا، بابا ڪجهه نڀجي وئي آ، ڪجهه رهجي وئي. اڪبر جي بابي پهريون ڀيرو اڪبر جي ماء جو ٻچو سجاد منهنجي ليلا جو ڪهڙو حال آ؟ سي چيو ته بابا پوري سفر ۾ اڪبر جو قاتل کلندو آيو آ، منهنجي ماء چپ ڪري ڏسندي آئي. رباب جو پڇي منهنجي رباب جو ڪهڙو حال آ؟ سي چيو ته بابا پوري سفر ۾ اما اس تي ويهندي آئي آ. بابا جڏهن اس تيز ٿيندي هئي منهنجي اما سج سان ڳالهيون ڪري چوندي هئي اڄ اوڏي گرمي اڇلي آ جيڪا يارهين جي ڏينهن حسين جي مٿان. زينب عاليه جو پڇي منهنجي زينب جو ڪهڙو حال آ؟ سيد چئي ٿو بابا پوري ڪاروڻن جا حوصلا بلند ڪندي آئي. آخر ۾ پڇي منهنجي سڪينه جو ڪهڙو حال آ؟ سيد چئي ٿو بابا سڄو ڏينهن ٿي روئي، بابا سڄي رات ٿي روئي، بابا شام ٿيندي آ نه امان سان سمهندي آ نه پڦي سان سمهندي آ، بابا مٽي جو وهاڻو بڻائي اتي ايندي آ، قيد خاني جي در تي اچندي آ، بابا جاڏي تون ويو آن. مولا اندر آيو. هر بيبي اٿي تعظيم ڪئي. فرمائين ته امان! تون ويهي رهه، تون اٿڻ جي قابل ناهين، تون ويهي نماز پڙهندي آهين، اوهان کي ٻڌايو سڪينه ڪاٿي آهي؟ زينب علي اشارو ڪيو، هاڻي هاڻي قيد خاني جي در تي مٽي جو وهاڻو بڻايو. امام بابي جي سروار دشت ڀرسان رکيو، مظلوم ڪربلا ٿو فرمائي، اٿي جاڳ، بابو ملڻ آيو آهي. بيتاب ٿي سڪينه ننڊ مان اٿي اڳتي وڌي ٿي چئين، ڀاء ڪاٿي آ منهنجو غريب باپ؟ روئڻ وارو بابي جو سر جهولي ۾ کنيائين، سجاد جي اڳيان ننڍڙا زخمي هٿ ٻڌي ٿي چئين، ڀاء سجاد اڄ سڪينه ڪجهه گهري. آواز آيو ڀيڻ ڇا ٿي گهرين؟ روئي ٿي چئي ڀاء اڄ مان قيد خاني ۾ مثل ميت سمهان اڄ بابا جو سر منهنجي سيني تي رکين ها سڄي زندگي بابا سمهاريو اڄ چند گهڙيون سڪينه سمهاري. روئڻ وارو سجاد سر رکيو زينب جي ڀائٽي ائين ستي جيئن ميت سمهندي آ. دل جا چار ويڻ کنيئي شام جو مهل هلي ويو. پهريون جملو ٿي چئي بابا شام جي رئيسن جون ڌيئون نرم بسترن تي او بابا تنهنجي سڪينه مٽن تي ٿي سمهي. او روئڻ وارو اڳيون هيڻ ڪري ٿي چئي بابا جيڪو ماريندو ان جا هٿ وڏا او بابا ڌڪ هن ڳل کان پيو هڻي ان جون آڱريون هيڏانهن اڳيون ويڻ ڪري ٿي چئي بابا ڏهين جي رات اوهان وصيت ڪئي سڪينه سفر وڏو آ ڪنهن سڄڻ کي تڪليف نه ڏجان بابا ٽئي ڀينر بيٺيون اٿئي بابا امام پٽ بيٺو اٿئي بابا پڇي ڏسين جاتي چوندا او بابا اتي سمهندي هئي روئڻ وارو هي ٽي ويڻ ستي ڪيائين چوٿون ويڻ اٿي ڪيائين بابي جو سر هٿن ۾ رکي ٿي چئي بابا هڪ مرتبو اکيون کول بابا مون کي ڏسين ها منهنجا پنجن امامن سان رشتا آهن او بابا منهنجو ڏاڏو علي امام بابا منهنجو چاچو حسن امام او بابا منهنجو تو جهڙو بابو امام بابا منهنجو سجاد جهڙو ڀاء امام او بابا منهنجو باقر جهڙو ڀائٽيو امام بابا تنهنجي 57 سال عمر آ بابا منهنجي 4 سال عمر آ بابا توکي ڏاڏي زهرا جي ڏکي پاسي جو واسطو آ مونکي ٻڌاء تو 57 سالن ۾ ڪائي چئن سالن جي ٻڍڙي او بابا سڪينه چئن سالن ۾ ٻڍڙي. روئڻ وارو مقتل لکي ٿو هيئن بابي جو سر ويجهو ڪندي پئي وڃي جيئن سڪينه جا لب پيء جي لبن تي آيا سجاد جي ڪوڪ نڪتي اما انا لله و انا اليه راجعون او بابا اما قافلي جي سامرا هلي وئي اما قافلي جي بلبل. فسيعلم الذين ظلموا اي منقلب ينقلبون الا لعنة الله علي القوم الظالمين.